ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 6-ئاينىڭ 27-كۈنى. تۈنۈگۈنكى لېكسىيەمدە مۇشۇنداق سۆزلەپ كېلىۋېتىپ، يەنى 25-كۈنى لېكسىيە سۆزلىگەندە، 20-كۈنى دەپتىمەن. بۇنىڭ ئۈچۈن سىلەردىن كەچۈرۈم سورايمەن، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيەت، بىر كەلىمە ئاستىدىكى ۋەزىيەت، پىرېزىدېنت ترامپ ئوساكاغا يېتىپ باردى، ياپونىيەگە. رەئىس شى جىنپىڭمۇ ئوساكاغا يېتىپ كەلدى، ياپونىيەگە. بۇ بىر ۋەزىيەت، ھازىرقى 20 دۆلەت يىغىنى باشلىنىش ئالدىدا تۇرۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت ترامپ تۈنۈگۈن 26-كۈنى بايانات ئېلان قىلىپ دېگۈدەك، ئەگەر جۇڭگو بىلەن كېلىشىم ئىمزالىيالمىساق، بىز ئۇ ۋاقىتتا جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا ھەسسىلەپ باج قويىمىز، دېدى. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچى، شياڭگاڭدىكى نامايىش، گو مىڭگۇينىڭ بۈگۈنكى مەلۇماتىغا قارىغاندا، مىليوندىن ئارتۇق كىشى يەنە كوچىغا چىقتى. مەن دىققەت قىلىۋاتقان نۇقتىدىن ئېيتقاندا، شياڭگاڭدا نامايىشتا كۆتەرگەن لوزۇنكىلار، يەنى توۋلايدىغان شوئارلاردا ئۆزگىرىش پەيدا بولدى. مەسىلەن، نېمە دېدى؟ جۇڭگودىن خوڭكوڭنى ئازاد قىلىمىز دېدى. ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە دېدى؟ مېنىڭ ئومۇمىي سايلام ھوقۇقۇمنى قايتۇرۇپ بەر دېدى. ئۈچىنچىسى، ئەمدى ئوساكادا ئۇيغۇرلار بۇ قېتىم 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە جۇڭگونىڭ ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىشىغا مۇناسىۋەتلىك نامايىش ئۆتكۈزۈشتى. مەن مۇشۇ خەۋەرلەرنى، يەنىكى ۋەزىيەتنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا بۈگۈن لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپ تېخىمۇ كۆپ جۇڭگو تاۋارلىرىدىن ھەسسىلەپ باج ئېلىشقا تەييارلىنىپ قويدۇق دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 6-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 6-ئاينىڭ 26-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئەگەر مەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سودا كېلىشىمى ئىمزالىيالمىسام، جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا ھەسسىلەپ باج قويىمەن. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 26-كۈنى فاكس خەۋەرلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: ئەگەر جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كېلىشىم ھاسىل قىلالمىساق، ھەسسىلەپ تاموژنا بېجى قويىمىز. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: ئۆتكەن بىر نەچچە كۈن ئىچىدە ئامېرىكا جۇڭگو ئىككى تەرەپ سودا مەسىلىسى توغرىسىدا ئۇچراشتى، پىكىرلەشتى. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: ئامېرىكىنىڭ تەلەپلىرىنى جۇڭگو ياخشى بىلىدۇ. ئۇنىڭدىن باشقا سودا مىنىستىرى مۇنىچىن مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا مىنىستىرى مۇنىچىن مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمىدە 90% ئەتراپىدا تاماملاندى. تاماملىدى. سودا كېلىشىمىنى 90% ئەتراپىدا تاماملىدى. پىرېزىدېنت ترامپ مۇخبىرغا مۇنداق دېدى: ئەگەر ئۇ رول ئوينىمىسا، مەسىلەن، مۇشۇ كېلىشىم ھاسىل قىلىش رول ئوينىمىسا، ئەگەر بىز كېلىشىم ئىمزالىيالمىساق، مەن جۇڭگو تاۋارلىرىغا ھەددىدىن زىيادە باج قويىمەن. ناھايىتى ئوبيېكتىپ نورمىدا، مىقداردا باج قويىمەن. يەنە بىر تەرەپتىن پىرېزىدېنت ترامپ مۇنداق تەكىتلىدى: جۇڭگو بىلەن سودا كېلىشىمى ئىمزالاشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. يەنە بىر تەرەپتىن باج ئېلىش ئامېرىكا ئىقتىسادىغا پايدىلىق، دېدى. باج قويۇش توغرىسىدا پىرېزىدېنتنىڭ كۆز قارىشى باشقىلارنىڭ كۆز قاراشلىرىغا ئوخشىمايدۇ. ئامېرىكا 200 مىليارد 50 مىليون دوللارلىق جۇڭگو تاۋارلىرىغا باج قويغاندىن كېيىن، بىزنىڭ پاي چەك بازىرىمىز ئاۋاتلاشتى. كېلىشىم ئىمزالاشقا 25%تىن باج قويغاندىن كېيىن بىزنىڭ بازارلىرىمىز ئاۋاتلاشتى. پاي چەك بازارلىرىمىز ئاۋاتلاشتى. كېلىشىم ئىمزالاشقا ئامېرىكىغا قارىغاندا جۇڭگو بەك ئېھتىياجلىق. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا جۇڭگو سۆھبىتى يەنە بىر قېتىم قاتماللىققا چۈشۈپ قالىدىغان بولسا، مەن 300 مىليارد 250 مىليون دوللارلىق جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا تېخىمۇ ئېغىر باج قويۇشقا تەييارلىنىپ قويدۇم. ئەمدىلىكتە مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. غەرب مەتبۇئاتلىرى ليۇ خې بىلەن لەي تزىنىڭ تېلېفوندا سۆزلەشكەن سۆزلىرىنىڭ مەزمۇنىنى ۋە مۇنچېننىڭ كېلىشىم ئىمزالاش ۋاقتى ئېلان قىلغانلىقىنى خەۋەر قىلدى. بۇ يەردە ليۇ خې جۇڭگو سودا ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى، لەي تزى ئەپەندى جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرى سودا ۋەكىلى. سۆھبەتنىڭ، ئىككى تەرەپ سۆھبىتىنىڭ ئىككى نەپەر ۋەكىلى. ھەم مۇنچىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى. ھازىر مۇشۇ ئۈچ كىشى ئوتتۇرىسىدا سۆزلەنگەن سۆزلەرنىڭ قىسمەن مەزمۇنىنى غەرب مەتبۇئاتلىرى ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. 20 دۆلەت يىغىنى ئېچىلىشنىڭ ھارپىسىدا جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا ۋەكىلى لەي تزى بىلەن 24-كۈنى تېلېفوندا سۆزلەشتى. ئامېرىكا مەتبۇئاتلىرى بۇ توغرىدا بىر قىسىم مەزمۇنلارنى ئاشكارىلىدى. خەۋەردار كىشىلەر مۇنداق دېدى: سودا سۆھبىتىنى ئەسلىگە كەلتۈرۈپ، ئىككى دۆلەت خەلقىنى رازى قىلىشنى مۇھاكىمە قىلىشتى. 6-ئاينىڭ 24-كۈنى شىنخۇاشى مۇنداق خەۋەر قىلدى: ئىككى تەرەپ ئىككى دۆلەت باشلىقلىرىنىڭ كۆرسەتمىسىگە ئاساسەن تېلېفوندا سۆزلىشىپ مۇنداق بىلدۈرۈشتى: سودا، تىجارەت مەسىلىسىدە پىكىر ئالماشتۇردۇق. داۋاملىق ئالاقىدە بولۇشقا قوشۇلدۇق. باياناتتا، جۇڭگو باياناتىغا ئاساسلانغاندا، شى جىنپىڭ مۇنداق دېدى: 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە پىرېزىدېنت ترامپ بىلەن سۆھبەتلىشىشنى خالايمەن. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە باغلىق نېگىزلىك مەسىلىلەردە پىكىر ئالماشتۇرىمەن. ئاقساراينىڭ باياناتىغا ئاساسلانغاندا، پىرېزىدېنت ترامپ جۇڭگو سودا مۇناسىۋىتىدىكى قۇرۇلما خاراكتېرلىك توسقۇنلۇقلارنى ھەل قىلىپ ئىجرا قىلىشقا بولىدىغان ۋە تەكشۈرۈشكە بولىدىغان ئەھمىيەتلىك ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلدى. مانا دىققەت، ۋەتەنداش، ئاقساراينىڭ باياناتىغا ئاساسلانغاندا، پىرېزىدېنت ترامپ جۇڭگو ئامېرىكا سودا مۇناسىۋىتىدىكى قۇرۇلما خاراكتېرلىك توسقۇنلۇقلارنى ھەل قىلىپ ئىجرا قىلىشقا بولىدىغان ۋە تەكشۈرۈشكە بولىدىغان ئەھمىيەتلىك ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلدى. قىسقىسى، جۇڭگو قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بارىسەن، دېدى. سودا مىنىستىرى مۇنۇچىن CNBCنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو كېلىشىمىنىڭ 90 پىرسەنتىنى تاماملىدى. شېنىڭلاركە ئىككى دۆلەت ئۇسۇل چارە ئىزدەپ كېلىشىپ ئىمزالايدۇ. ئاللا، مۇشۇ ئاۋازلارنىڭ ھەممىسى كامېراغا كىرىۋالدى، ۋەتەنداش، مېنى كەچۈرۈڭلار. بۇنىڭ سەۋەبىنى بىلەلمىدۇق، ھەتتا نيۇ يوركتىكى خېپىن، چېن شياۋپىڭ، ھەتتا گوۋىنگۇيلارمۇ سۆزلىگەندە ئايرىم يەرلەردە شۇنداق ئاۋاز كىرىۋالىدىكەن، ئۇلار ھەل قىلالمىغاننى مەن تېخىمۇ ھەل قىلالمىدىم. ئاشۇ ئاۋازلارنىڭ ھەممىسى كىرىۋالدى. سەل پەسەيتىپ، پەسەيتىپ ئاڭلاڭلار، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئامېرىكا جۇڭگو كېلىشىمىنىڭ 90 پىرسەنتىنى تاماملىدۇق. شېنىڭلار ئىككى دۆلەت چارە ئىزدەپ كېلىشىم ئىمزالايدۇ. پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ توختاپ قالغان سودا سۆھبىتىنى 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە سۆھبەت ئارقىلىق ئىلگىرىلىتىشنى ئىگە قىلىدۇ، ئىلگىرىلەشكە ئىگە قىلىدۇ. مۇنۇچەن مۇنداق دېدى. مۇنداق تەكىتلىدى: پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭنىڭ ناھايىتى قويۇق خىزمەت مۇناسىۋىتى بار. ئۇ يەنە مۇنداق ھېسابلىدى: ئىككى دۆلەت يىل ئاخىرىدا كېلىشىم ئىمزالايدۇ. سودا مىنىستىرى نېمە دەيدۇ مۇنۇچىن؟ مالىيە مىنىستىرى مۇنۇچىن نېمە دەيدۇ؟ ئىككى دۆلەت، جۇڭگو بىلەن ئامېرىكا يىل ئاخىرىدا كېلىشىم ئىمزالايدۇ. دېمەك، بۇ قېتىم ياپونىيەدە كېلىشىم ئىمزالىمايدۇ. پەقەتلا سودا سۆھبىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن سۆھبەت ئۆتكۈزىدۇ دېگەن گەپلەرنىڭ مەنىسى مۇشۇ يەردە باشلىنىدۇ.